18 بھراواں دی بھیݨ، 36 شہراں چ رل کے مر ڳئی۔ ݙیکھݨ میرے پاسے۔ ہووے دکھ تکلیف، ہووے دکھ تکلیف، جے دھیاں کوں ݙیندائی ماء پیو آݨ دلاسے۔ اے پیو نہ ہووے توڑے ویر ہووݨ، تھی ویندائی ویلا پاسے۔ تہاݙیاں دھیاں دے پردے ہوون۔ جی نوکرا، پیو نہ ہووے توڑے ویر ہووݨ، تھی ویندائی ویلا، ویلا۔ میں صدقے ہو جاواں۔ جنہاں ماتم کرنا ہے۔ پیو نہ ہووے توڑے ویر ہووݨ، تھی ویندائی ویلا، ویلا پاسے۔ خاتون دی دھی او مردے ویلے رہی اے ݙیندی آسے پاسے۔ کیڑھی ڳلوں ݙیندی آئی؟ ایسے تانگھ تے رہی، متاں آندا ہووے کہیں پاسے ویر۔ تہاݙے مذہب وچ ماتم دے نہیں یار۔ بسم اللہ۔ ایسے تانگھ تے رہی او، ایسے تانگھ تے رہی او، متاں آندا ہووے کہیں پاسے ویر۔ جیڑھے ہݨ تک نہیں رو سڳے، سیدہ تہاݙا ماتم قبول فرماوے۔ ݙکھے میرے پاسے، او ویݨ سݨاواں، مقدمین ذاکرین پڑھدے ہن۔ قبلہ بھٹ، میں بسم اللہ کراں۔ ہووے دکھ تکلیف جے دھیاں کوں، تے ݙیندائی ماء پیو آݨ دلاسے۔ پیو نہ ہووے توڑے ویر ہووݨ، تھی ویندائی ویلا۔ خاتون دی دھی او مردے ویلے رہی اے ݙیندی آسے پاسے۔ کیڑھی ڳلوں ݙیندی آئی؟ ایسے تانگھ تے رہی، متاں آندا ہووے کہیں پاسے ویر، ویر عباسے۔ صدقے۔ تہاݙیاں دھیاں دے پردے ہووݨ، سیدہ تہاݙا ماتم پرسہ قبول فرماوݨ۔ بھائی جان، میرے حصے دیاں ڈیوٹیاں مکمل ہوئیاں ہن۔ قبلہ سلطان الذاکرین بابا احمد بخش بھٹی صاحب، بسم اللہ دا ثواب ہووے۔ او بند پڑھدے رہندے ہن، شام، شام دے ٻاہروں ہک باغ دے وچ آئی رووݨ بھیݨ بھرا کوں، شبیر دے پیار دے عوض دے وچ لڳا بیلچہ عون دی۔ شبیر دے پیار دے عوض دے وچ لڳا بیلچہ۔ آؤ، میں کس بی بی the غربت دا ویݨ کر رہیا ہاں، جیندے خطبے دی ملکوت سماوی او نہیں کر سڳدے تفسیر۔ حیران ہاں میں کیوں دھی اوندی تھئی ݙوجھی وار اسیر۔ جݙاں رل کے متاں لوگ آکھݨ ایہو باغی دی ہم۔ سر ماتم یار۔ صدقے۔ بسم اللہ کرا۔ بسم اللہ۔ مار شرم توں ڳئی، متاں لوگ آکھݨ ایہو باغی دی ہمشیرے۔ بس ہک منزل ودھاویں، آخری ویݨ۔ دعا منگداں میݙا اللہ، رحمان اللہ، کریم اللہ، شالا کہیں دی دھی دے ماݨ نہ مکݨ۔ صدقے، صدقے، صدقے۔ دعا منگداں میݙا اللہ، شالا کہیں دشمن دی دھی دے ماݨ نہ مکݨ۔ شریفاں کوں پتراں نالوں دھیاں ٻہوں پیاریاں ہوندیاں ہن۔ کیفیت دا نام مصائب ہے نا۔ دھی دے ݙو ماݨ ہوندے نے، ہک پیکا، ہک ساورا۔ ساورا ماݨ مکے، پیکا ماݨ رہندا ہے۔ پیکا ماݨ مکے، ساورا ماݨ رہندا ہے۔ ہݨ میں تہاݙے بزرگاں تے سوال پیا کرداں، جیڑھی دھی دے ݙوہیں ماݨ مک ونڄن، او کیڑھے پاسے ونڄے؟ علی دی دھی دے 18 بھرا ہن، چوگردوں ویندی رہی ہے، کیڑھا بھرا کیڑھے پاسوں آسی؟ صدقے۔ ہک درد دل ہے جیڑھا تساں مومناں نوں سݨاوݨا ہے۔ بابا جی، دھی بھاویں شہزادی ہووے، تخت دی مالک ہووے، پیکے بھاویں جیݙے غریب ہوون، اس دی ہک وار پیکے گھر تے نگاہ پوندی ہے۔ میرے تے سوال کرو، مظہر عباس ݙساؤ کیڑھے موقع نے دھی دی پیکے گھر تے نگاہ پوندی ہے؟ پہلا پہلا موقع جدوں عید آوے، پیکے گھر دا راہ ویندی ہے، پتراں کوں آکھسی راہ تے کھلوو، متاں تہاݙا ماما پیا آندا ہووے۔ ݙوجھا موقع کیڑھا؟ جدوں موت قریب آ ویندی، آسے پاسے ݙیہدی ہے جو میرے پیکیاں چوں آئے یا کوئی نہ۔ اوکوں ہک شے دی لوڑ ہوندی ہے، ویݨ دی شکل پیا سݨینداں، کہیں ملک تے کوئی مستور مرے تے بھاویں ہووے کوئی شہزادی، اوکوں کفن پویندن پیکے گھر دا، اے رسم ہے کل دنیا۔ جنہاں ماتم کرݨے۔ اوکوں کفن پویندن پیکے گھر دا، اے رسم ہے کل دنیا۔ صدقے۔ آئی کیجھی غربت سیدا تے مر ڳئی اے دھی زہرا دی، او تیکوں کفن سجاد پوا نہیں سڳیا، واہ قسمت عون دی۔ جیڑھی بی بی ویݨ کر کے آہدی ہے، میں تہاݙے 18 بھراواں دی بھیݨ۔